الحديث السابع والعشرون عن النواس بن سمعان رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال: البر حسن الخلق، والإثم ما حاك في نفسك وكرهت أن يطلع عليه الناس. رواه مسلم. وعن وابصة بن معبد رضي الله عنه قال: أتيت رسول الله صلى الله عليه وسلم فقال: جئت تسأل عن البر والإثم؟ قلت: نعم. قال: استفت قلبك، البر ما اطمأنت إليه النفس واطمأن إليه القلب، والإثم ما حاك في النفس وتردد في الصدر، وإن أفتاك الناس وأفتوك. حديث حسن رويناه في مسندي الإمامين أحمد بن حنبل والدارمي بإسناد حسن. نەواسێ کوڕێ سەمعانی خودێ ژێ ڕازی بت دبێژێت پێغەمبەری سڵاف لێ بن گوت هەما قەنجی ئەخلاقێ باشە و خرابی ئەو تشتە یە د سنگێ تە دا بێت و بچت و تە پێ خوش نەبت خەلک پێ ئاگەهدار بن. مسلم ڤەدگوهێزت. وابیصەیێ کوڕێ مەعبەدی خودێ ژێ ڕازی بت دبێژێت ئەز هاتمە نک پێغەمبەری سڵاف لێ بن وی گوتە من تو یە هاتی پسیارا قەنجیێ دکەی؟ من گوت بەلێ. وی گوت پسیارا دلێ خو بکە، قەنجی ئەو تشتە یە نەفسا تە و دلێ تە پێ ڕەحەت ببت و خرابی ئەو تشتە یە ت نەفسا تە دا بێت و بچت و د سنگێ تە دا بگەڕیەت ئەگەر خو خەلک فەتوایێ بۆ تە بدەن ژی. ئەحمەد ڤەدگوهێزت. ئەڤە ئێکێ ژ وان حەدیسانە یە د ب پەیڤێت خو ڤە گەلەک کورت و پ مەعنا و ڕامانا خو ڤە یا درێژ، چونکی ئەو پ ڕەنگێکێ کورت قەنجی و خرابیێ بۆ مە ئەتدەتە نیاسین. پێغەمبەر سڵاف لێ بن قەنجیێ وەک پەیڤەکا گشتی نیشا مە ددەت، کو هەمی ڕەنگێت باشیێ و کریارێت خێرێت ناف خو دا ڤەدگرت و خرابی ژی کو ڕیێ بەرامبەرە، پەیڤەکا گشتیە، هەر نەباشیەکا هەبت ژ گوتن و کریارا ڤەدگرت و ژ بەر ڤێ چەندێ پێغەمبەری ئەو دانانە بەر ئێک. قەنجی ئەوە مرۆڤ تاعەتێ خودێ بکەت و د ئەمر و فەرمانێت وی دا بت و سەرەدەریەکا باش اد گەل بەنیا ژی بکەت. خوداێ مەزنت قورئانێ دا بەحسێ قەنجیێ دکەت و دبێژت، ولکن البر من آمن بالله والیوم الآخر والملائکة والکتاب والنبیین وآتی المال علی حبه ذوی القربی والیتامی والمساکین وابن السبیل والسائلین وفی الرقاب وأقام الصلاة وآتى الزكاة والموفون بعهدهم إذا عاهدوا والصابرين في البأساء والضراء وحين البأس أولئك الذين صدقوا وأولئك هم المتقون. یەعنی باشی هەما کارێ وی کەسیە یێ باوەری ب خودێ ئینای و پەڕستنا وی ب تنێ کری و باوەری ب ڕۆژا دیماهیێ ئینای و ب فریشتە و کیتابێت هاتینە خوارێ و ب پێغەمبەرا و ماڵ د سەر حەژێ کرنا خو ڕا بۆ وی دایە مرۆڤێت خوێت نزیک و یەتیما و وەن هەژارێت فەقیریێ ئێخستین و وەن ڕێڤنگێت ژ ماڵ و مرۆڤێت خو دیر کەفتین و موحتاج بوین و وەن خازوکێت ژ بێڕێ نەچار بوین خواستنێ بکەن و ماڵت ئازا کرنا بەنی و ئێخسیرا دا خەرج کری و بکرنا نڤێژێ ڕابوی و زەکات دای و ئەوێت پەیمانێت خو بجهت ئینن و ئەوێ لدەمێ هەژاری و نەخوشیێ و لدەمێ دژواریا شەڕیێ بێن فرە. ئەوێت ب ڤی ڕەنگی ئەون یێت باوەریا خودات ڕاستگو و ئەو ئەون یێت خوش غەزەبا خودێ پاراستی کو خوش بێ ئەمریا وی دایە پاش. و نیشانا قەنجیێ ئەوە دلێ مرۆڤی لسەر کرنا وی یان کرنا وێ قەنجیا هە یێ ڕەحەتە. و خرابی یا کو ب شەریعەت خودانێ خو هێژای عقوبێ ئدکەتن هەر کار و گوتنەکا هەر کار و گوتنەکە یا خودێ حەرام کری. و پێغەمبەری سڵاف لێ بن ئەد ڤێ گوتنا خو دا دو نیشانێت خرابیێ بۆ مە دەسنیشان کرن. یا ئێکێ دەمێ گوتی ما حاکە فی صدرک و ئەڤە نیشانەکا ناڤخوییە کو مرۆڤ ئەت ناڤخوییا خو دا هەست پ دودلی و نەخوشیێ بکەت دەمێ وی کاری دکەت. یا دوێ وکرهت ان یطلع علیه الناس و ئەڤە نیشانەکا دەرڤەییە. Ku wî pê xweş nebit xelk pê bihesiyên ku wî ew karê kirî û şerm ji xwe biket. Û eger ev her du nîşane di karekî de kom bûn, divêt mirov xwe jê bidete paş xwe eger xelk hemî fetwayê bi wî tiştî bo biden. Û pêxember silav lê bin di vê gotina xwe de bihayê exlaqê baş jî nîşa me didet, demê dibêjit hema qencî hemî ew e exlaqê mirovî yê baş bit. Mifayet hedîsê. Êk, Ev hedîse qencî û xirabiyê bi me didete niyasîn. Du, û ew bihayê fetwaya dilî jî di zanîna qencî û xirabiya tiştî de jî bo me berçav diket. Sê, Tiştê şerîetê Xwedê û şerîetê di beniya jêk cuda diket ew e, demê mirov pê li şerîetê Xwedê itidanit, nefsa mirovî ya rehet nabit. Çar, Fetwaya muftiya tiştî bo mirovî helal naket, eger mirov iti dil de bizanit ew tişt bo mirovî yê durist nîne.